۽ هاڻ وقت جي ويندڙ پلن تي لفظن اڏارون، ورڪشاپ شهر جي محبوب مٽيء تي جنم وٺندڙ سنڌ ڌرتيء جو سون سريکو ليکڪ نصير خان شر جو لکيل خوبصورت خط. هيل آڳاٽن وسڪارن ڌرتيء جي اڃ ڪونه اجهائي، ان ڪري لاڙ، ٿر ۽ ڪاڇي سميت سڄي سنڌ ۾ پاڻي جي کوٽ جون دانهون آهون بنجي سوشل ميڊيا تي رقص ڪنديون رهيون. هونئن به مينهن محبوب جي پرچي پوڻ سان ڌرتيء تي ۽ دل کي وڏو سڪون ملندو آهي پر حالات زندگي مشڪلن ۽ مرحلن جي ڄار ۾ ڦاسائيندي هر انسان کي اهڙو ته قيد ڪري ڇڏيو آهي جي ڇا چئون. ڇڙ واڳ هوا بڻجي دردن کي اڏاري ٿي. هر شخص پٺيان هڪڙي پيڙا جي ڊگهي ڪهاڻي ڪو سڏ ڪري ٿي پئي ۽ پير ڀري ٿي پئي. هر سڏ پٺيان هڪڙو بس درد نچي ٿو پيو، ڪو ڪنهن کي ٿڏي ٿو پيو ۽ ڪو ڪنهن لئه لڇي ٿو پيو، ڪو ڪنهن لئه لڇي ٿو پيو. منهنجي انهن سٽن جيان دنيا جي دلبري ۽ ستمگري ٻئي ڏاڍيون سوچڻ جهڙيون ڳالهيون ۽ ڪهاڻيون آهن. پر ڇا ڪجي؟ ڪٿ ڍور سڃا، ڪٿ چور سڃا، ڪٿ ماڻهو گهمن پيا مور سڃا، يوسف سولنگي جي هنن سٽن جيان سچ ۽ پنهنجائپ جي پرک اکين مان اڇلي جيون جي تتل رڻ ۾ پنڌ ڪندي ڪڏهن ساهه ساڻو ٿي ويندو آهي ته ڪڏهن روح روڳي ٿي ويندو آهي. رنگين حياتي جو سفر ياد ڪنداسين. هڪ شخص جي اکڙين جو اثر ياد ڪنداسين. جيون جي تتل ڀونء تي جو ڇانورو رهيو، تنهن يار جي وارن جو ڪڪر ياد ڪنداسين. رنگين حياتي جو سفر ياد ڪنداسين. واقعي رنگين حياتي جا سفر ياد رهن ٿا. ڪڏهن ڪڏهن پوئين رات جي اداس پلن ۾ روح کي راڻو ٻڌائيندي ڪنهن مومل جي ماڻن تي سوچيندو آهيان ته ڪڏهن وري ڪنهن پنهون جي پرديس وڃڻ ۽ سسئي جي سڏن ۽ پنڌ وراڪن تي سوچيندو آهيان. منهنجي سوچن ۾ ڪڏهن مومل جي ڪاڪ پئي رقص ڪندي آهي ته ڪڏهن وري سسئي جو ڀنڀور پيو ڦرندو آهي، ڪڏهن ڪينجهر ڪنڌي نوريء جا ناز، نوڙت ۽ انداز ۽ ڪڏهن وري فرهاد جا فڪر ۽ ٻيا فلسفا پيا رقص ڪندا آهن ۽ ائين ئي احساسن جا ڇانورا پل ڇڊا ٿي ويندا آهن ۽ منهنجي ئي سوچن ۾ مون سان هڪڙي وڏي ڊگهي ڪهاڻي مخاطب ٿي ويندي آهي. آئون هڪڙي وڏي تضاد ۾ اچي ويندو آهيان ۽ اها ڪهاڻي مون سان منهن مقابل ٿي مون کي ئي چوڻ لڳندي آهي ته نصير خان عشق ۽ مشڪ جي خوشبو ۽ ڪهاڻين کي وساري سنڌ جي قسمت تي ڪجهه سوچي ڏس. هن جديد دور ۾ الاء ته ڪيترا ڌاريان ائين ئي تڪي رهيا آهن سنڌ کي جيئن باز معصوم پکين کي گهاٽي وڻ جي آکيري تائين نه پهچڻ جي صورت ۾ ڪاوڙ ۽ جنبش مان اچي ان وڻ جي ٽارن تي ويهي تڪيندو آهي. اها ئي هيء سنڌ ۽ سنڌ جون زمينون آهن جن زمينن ۾ گاهه، گل، گلزاريون، وڻ، ٽڻ، ٻوٽا ۽ آباديون ٿينديون هيون. کيرن ۽ پيرن واري هن سنڌ جو پاڻي بند ڪيو ويو آهي. مسڪين ماڻهن جو گذر ۽ سڀني ماڻهن جو گذر اڪثر ڪري انهن زراعت ۽ زمين تي ئي آهي، جڏهن زمينون ويران ٿينديون ته پاڻ مرادو ويڙها ۽ وستيون ئي ويران ٿي ويندا. ۽ پاڻ ته مارو، جهانگي ۽ سانگي ماڻهو آهيون، پنهنجو ته اڪثر ڪري گذر ئي مال متاع تي ٿئي ٿو ۽ هونء به جيئڻ جو جياپو پاڻي ئي آهي، پاڻي بند ٿيو ته زمينون ويران ٿيون ۽ رڻ لڳو اسان جي سنڌ جو هر اهو ٽڪر جتي الاء ته ڪيترا گل ۽ گلاب هوندا هئا. سنڌ مان پاڻي موڪلائڻ کان پوء ويتر حالتون سنگين ٿي ويون آهن ۽ سنگين حالتن جو ڪهڙو ويهي بيان ڪيان. پليت بند ڪيو آ پاڻي هي سنڌ امڙ جو ۽ ائين ئي ڪرونا جي وبا سميت مختلف بيماريون روز بروز ٻوهه ڪڍنديون رهن ٿيون ۽ دوائون ايتريون ته مهانگيون ٿي ويون آهن جي هن دور جديد ۾ مسڪين ۽ غريب بخار لاء بخار لاهڻ واري دوا به نٿو وٺي سگهي. وڏا واعدا ڪري ووٽ وٺي ايوانن ۾ آساني سان اگهور ننڊ ستل نمائندن جي بيحسي کان وٺي هن دور جديد ۾ ڪميشن پاس آفيسرن جي رشوت ۽ رياء ۽ ٻين مختلف وڊيوز جي سامهون اچڻ کان پوء ماڻهو جو ذهن به مفلوج ٿي وڃي ٿو. ۽ سوچي ٿو ته آخر انسان اعليٰ تعليم حاصل ڪري حاصل ڪيو آهي ته آخر ڇا؟ هي اهي ماڻهو جيڪي وڏين وڏين يونيورسٽين مان پڙهي اچن ٿا اهي آخر تائين انهي حد تائين به لهيو اچن جي ڪنهن سياسي سورس تي ڪنهن مسڪين کي به فل فرائي ڪندي دير نٿا ڪن ۽ آخر اهي رواج ڪٿان پکڙيا؟ هي مختلف بيماريون، ڪرونا ۽ ٻيون وبائون به ته پنهنجي ئي انهن اعمالن جي ڪري ئي وچڙي ويون آهن. هيڏا هاڃا ٿين بري هن ڀنڀور ۾. سوچان ٿو ته آخر هي هيڏا هاڃا ڪيسين تائين جاري رهندا، ڪيسين تائين غربت ۽ مهانگائي مسڪينن جو رت پيئندي رهندي، ڪيسين تائين سنڌ جا نوجوان هٿن ۾ ڊگريون کڻي آفيسن جا چڪر لڳائيندا رهندا ۽ ڪيسين تائين ڪڙو سچ چوندي چوندي مون پارا به قلم بند ڪري ڇڏيندا. ۽ رواجي حڪمرانن حقيقت کي لڪائي پنهنجي مڪاريء جا چهرا ڏسيندي توڻي جو گهڻو ڪجهه هن جديد دور ۾ ماڻهن جو رت پيئڻ جو هڪڙو وڏو ڪارخانو ٺاهي ڇڏيو آهي. مڪر ملڪ وڃايا، مڪر ائين مه ڪر، ڪجهه خدا کان ڏر، ڇو ته موت اٿئي مٿي تي. بهرحال ڪجهه ڏوهه ڏيرن جو، ڪجهه پنهون به ڪئي پاڻ، ڪجهه سسئي کي سيد چئي قسمت وڌو ٻاڻ. انهن سٽن جيان ڪجهه پنهنجون هٿ وٺي ڪيل غلطيون به پنهنجي ئي ڳچيء پئجي ويون آهن. لوڀ ۽ لالچ جو ڪمال ڪجهه ويڪائو ماڻهن جي هٿن ۾ واڳون، بس پنهنجا فيصلا پاڻ ڪري هاڻ پيا پڇتايون، باقي سڀ ڪجهه قسمت جو ڏوهه به ناهي. پر خير وقت هٿان ناهي ويو، جستجو ۽ محنت رنگ ضرور لائيندي، تنهنڪري پنهنجن ٻچن کي علم جي راهه تي اڳڀرو ڪريو ۽ ڪرونا جي ڪري جڏهن اسڪول بند آهن ته گهر ۾ ٻارن کي تعليم ضرور ڏياريو ۽ ايس او پي تحت اسڪول کولرائڻ جو مطالبو ضرور ڪريو. سدائين رات مٿان رات ڪونهي، علم هوندو ته ضرور ڪڏهن نه ڪڏهن جدت به ايندي ۽ وڌيڪ اسان جي لاء آساني به پيدا ٿي ويندي ۽ انشاء الله هينئر به هن سنڌ جي ڌرتي تي هيل پاڇاٽا مينهن وسڻ جا ويس ڪري آڙنگ ٿي پيو آهي، اميد آهي ته ٺاهوڪو موچارو وسڪارو ٿيندو ۽ انهن علائقن ۾ جتي پاڻي ناهي اتي ضرور پاڻي جي اها اڃ به ختم ٿي ويندي ۽ لٽون لهنديون، وري محفلون مچنديون، منزلون مرڪنديون ۽ سنڌو جل ٿل ٿيندو، مهراڻ ۾ موجون اينديون ۽ وري نوان اتر ورندا، سر نسرندا ۽ سرن سان گڏ نينهن ۽ عشق به اڇو ٻور جهلي ضرور نسري پوندو ۽ پيار ۽ پنهنجائپ جا انوکا رنگ به احساسن جا ڇانورا پل ٿي پوندا. سپاهي محمد اسماعيل خاصخيلي جون هي سٽون ڏاڍيون ٿيون ياد اچن ته موڪل جي مهل منهنجي دل ڌار ڏنو روئي، مون ڌار ڏنو روئي، هن ڌار ڏنو روئي. هن مون کي ڳراٺيء ۾، مون هن کي ڳراٺيء ۾، مدهوش محبت ۾ زارو زار ڏنو روئي، هن جي به اکين ۾ ها، منهنجي به اکين ۾ ها، اڄ مينهن جيان ڳوڙهن وسڪار ڏنو روئي. هن مون کي ته پرچايو، مون هن کي ته پرچايو، پرچي به وري ٻنهي ٻيهار ڏنو روئي. هن مون کي زلفن جو، مون هن کي ٻانهن جو، هو هار وڌو ٺاهي، تنهن هار ڏنو روئي. ڇا پنهنجي نصيبن ۾ محبوب وڇوڙو آ، ڪري سوال سپاهيء کان سرڪار ڏنو روئي. موڪل جي مهل منهنجي دلدار ڏنو روئي. مون ڌار ڏنو روئي، هن ڌار ڏنو روئي. موڪلايون ٿا، ساٿ سلامت رهي. مثال جي وڇيڙي به وڃون، لوڪ کي ڏجان لٿا. مثال جي وڇيڙي به وڃون، لوڪ کي ڏجان لٿا. اهو جان خيال ڪجان، ڪنهن سان به نه حال ڪجان. اهو جان خيال ڪجان، ڪنهن سان به نه حال ڪجان. سمجهي ڪو ٿي نه سگهي، ٿي وئي ٿي ويا جدا.